سلام، سلام گلیں چاروکاں، مرچیگیں سفر پدا مئے کراچی ایں۔ اوہ، صبح مالا مالا 5 بجہ پاد اتکگاں، جانے ششتا۔ اوہ، سک سردیں۔ مرچیگیں سفر مئے الشہزاد ءَ، بازیں سنگتے گلہ کتگ تو شہزاد یل داتا، شہزاد یل نہ داتا، شہزاد بہت منا شفٹ کن برے اے نیمگا برے آ نیمگا، اکثر من ہر رو کراچی آں، ہر رو مسئلہ۔ چی شہزاد بس ءِ مسئلہ مسالے بوتگا، بیگاہ بس منا مالا روگی، 18 تاریخ ہمیں دراتک ءِ ٹکٹ ایں۔ تو منا مالا روگی، شمئے دعانی گونا، شما دعا بکنے کہ منی سفر وش ببیت۔ اور ما ہمشی درآیگا انو لوگا چہ 8 بجہ بسیں۔ من شہزاد والان جندا ٹرانسفر کتا آل عثمانا۔ اور بس شمئے دعانی، بیائے گڑا مئے شمئے سفر جاری۔ منی بلوک اسٹائل۔ آہا، سردی ملک بوتیں بلوک اسٹائل۔ او، چو سردیں مئے ہمشی سفر جاری ایں، آصف بلوچ ایں۔ آصف بھی پورا چی گلباری ایں، واسکوٹ، واسکوٹ پینٹ مینٹاں۔ ہمشی بھی سفر جاری ایں، اللہ حکمہ۔ دیم پہ روگیں کراچی اور مئے آصف چی بیال کتگاں شما؟ زر بیال کتگاں۔ کراچی و زر ملکی۔ آصف بلوچ ہمشہ بھئی جالا دے پادانی۔ الشہزاد ہمارا شفٹ آل عثمان ءَ، اے واجہ زر بیال کتگاں۔ منا چو خیر نہ لگی، بلے خیر اللہ کریم بارے چارے دے۔ ادریں انورٹری چی گوشنتے ہمے انگلش ءَ؟ ادریں انورٹری منگو دنا، داسنے دو سے سیکنڈ قصہ ای مانی کنانی کو۔ بلے زبردست قصہ ای بو۔ آس پہ ہمشہ آس پر چی ملباری گاسے، وہی بوٹاں کلاوکا، ہاں؟ ملبار، ملبار۔ والے تگرانی ناکو درجان زر بیال کتگاں مرچی بھئی۔ مرچی سفر مئے آل عثمان آئیں اور آ آل عثمان رانٹاں۔ اے بھئی صوبہ مالا مالا ما ہمشیں چہ تمپا درآیگا ایں، آ تمپ بینکیں you be L. ما رواں منا یار لاور جان نہ بلے جندنی ملا یا۔ نو ہمیشی در واب بیٹے ما۔ ہما بہسٹنگ سوار نہ بیتگاں۔ باریں نندی باریں سیٹ سرا کس نیستیں۔ بلے گیرا بھئی ملگی شما چو مکنے او منی ٹرانسپورٹیں منی سنگتاں۔ چا نشتانی گرگا او۔ او۔ وش۔ بلائیں ذمہ داری بلے او۔ چو کم سے کم 60 70 مردم ذمہ داری تی گٹائیں دا تو نشتے۔ سفر ہمشی مرچی جاری ایں آل عثمان ءَ چہ تمپ شریف ءَ، آ تمپ کلات ایں۔ اے بھئی ابتدا بوتا چہ تمپ ءَ استاد سالونک ایں۔ آ تمپ کلات ایں شمئے دیم ءَ ظاہر ایں۔ اور ما ہمشی جنزان دیم پہ کراچی پل ءَ۔ لک منت واجہ عثمان ءِ کہ اے سفر گوں الشہزاد ءَ بوتگ و پدا ہم مارا دیم سیٹ ءَ داتا۔ لک لک منت بی عثمان ءِ۔ قوم اوشتاتا آسیا آباد، آسیا آباد چی ہمدا۔ ما ہمشی روگا ایں۔ پکوڑا مکوڑا۔ ایشی بھئی نیلیں زریں، نیلیں زریں، ما ہمشی راستگیں اوڑ ماڑا، اوڑا اوڑ ماڑا۔ نیلیں زر، آڑا نیلیں زر۔ بارے مول۔ ایشی سنگتا ما اور ماڑا سریں، اور ماڑا۔ اے نیمگا کم کش ما پیش داریں، چو، چو، چو نیلیں زریں۔ ہاں، شما نیلیں زریں۔ آئی واپس اے نیمگا جنین کم ظاہر تا۔ اور نیلیں زر۔ ما یک سالے پیسر من ملا فاضل اے جاگہ ویڈیو بھی بنائیں تا۔ واجکاری۔ بلوچ بارنا چی بیتا بس ہمیں ہمبراہ آل عثمان۔ او سالے پیسر منو واجکار ہمدا ویڈیو بنائیں تا ملا فاضل۔ ہمیں ٹیمبا۔ انو میں دا ویڈیو بنائیں کا پورا ٹیم ہمشی فیس بک کا داتگا کہ سالے پیسر تو ہمدا بیتگے۔ نیلیں زریں۔ اوڑے نیلیں زر۔ ایش جا۔ ششا اور ماڑا۔ بلوچی لفظے انا برش ما بگوشے گوں اور ماڑا مانا چی؟ ببخش بلے روچ ماشاءاللہ دچ دریا توکا ظاہری۔ چی او زمستانی روچے اور چو سرد نہیں۔ یعنی ما گوات چو سرد نہ ایں، نارمل ایں۔ ہچ مسئلہ نہیں۔ را واجکار اچا لوئیگا درچکا چیا شودگیں۔ آؤ۔ صابون سرا شودیتی، آ پدا ہمیشانی چلانی توکا شودیتی۔ ببخشے، ہاں، چو نہیں، وڑا من گوشگاں بلکہ باقی شما دیمائی۔ ما نشتگیں ہمشیں سبارگ تیاریاں۔ اے مئے استاد ایں، استاد، آؤ، استاد۔ ہمشیں تیاری بیگیں سبارگے۔ اور مئے مرچیگیں سبارگ استاد طرفا چہ گفٹ ایں بھائی۔ منتوار ایں استاد پل تئی۔ بوتا پیپسیا۔ پرزونگ بھی پچ بیتکا۔ سان اتکا، سان اتکا بھائی۔ بھائی شما سلام۔ قوما جتا ٹیٹ۔ آؤ، دیما نیلیں زریں، چو وشیں لوکیشن۔ جنت ایں بلوچستان۔ شیشہ جنت، جنت۔ ملیر ایں۔ کنڈ ملیر بھائی کرٹ ایں، کرٹ۔ او کرٹانی بلائیں باغے دا۔ دیماش میں دریا ایں۔ اور ادا نوں فی الحال ہوٹل ءَ داشتا نماز واسطہ۔ الحمدللہ ما نماز ونتا، نماز شریں چیزے۔ تئی وتی حفاظت کن۔ اور آ ہمیں آل عثمان بسیں۔ زبردست سفر چلگائیں۔ ہاں، یا بلوچ۔ جی ہو، ہمیشہ پل جان۔ ہاں، ہاں بھائی۔ ہاں، یا کجا روگا ہے کنڈ ملیرا تو؟ اور اوے سفر جانے چارے، ہاں؟ برو بچار، بچار۔ اے بھائی کنڈ ملیر ایں۔ بھائی کنڈ ملیر ایں، کنڈ ملیر ایں۔ دریائیں۔ بوجیگاں بوجیگ۔ ہدایت رام ہم زانا ہمیں سائناں سواریں ترگیں۔ ہی۔ کنڈ ملیرا۔ یا بھائی چات بھی 8 فٹیں۔ اے بھی سک جول ایں۔ ہاں، چچکیں۔ 8 فٹ نہیں، آخ مان دے۔ چچکیں، چچکیں دا۔ تقریباً 10، 12۔ 10، 12 فٹ۔ ابھی اشی دریا و اشی۔ ادا، ادا بھائی۔ بھائی کنڈ ملیر بھائی دا چات جتا پارٹیا۔ سوریں بلے آپ سک سور۔ ارے، بارے جاگہ نام چی، ہوٹل کسانے ہستے۔ مغرب نماز نی وانگے او۔ مرچی بھی کراچی شر دوری۔ بھئی مئے سفر لمبا بو۔ تندا بھئی ما کراچی زیرو پوائنٹ نیاتکگیں، سک بے وہدیں ہم نائٹ سفریں۔ صوبہ مردمے ما سفر کنگا ایں، وت گندگا ایں۔ مرچی بھی کراچی دوریں یا روچ زمستانی کا جلدی ختم۔ بھئی سفر کن گوزانی وش وش۔ تگرانی شہر بھئی پریں العثمانہ۔ ہاں بھئی، ہمشہ روگاں دیم پہ کراچی ءَ بھئی۔ زبردست خالد جان، تئی لک منت۔ ما چارے کمکے بس پسیتیں، کمکے وقت ءَ ما اورا رکشہ ءَ گپت و دیم پہ منزل ءَ بلوچستان کیفے ءَ ما شام کے گونڈے کت۔ اللہ میں۔ بھئی سلام۔ کیفے بلوچستان ءَ۔